زندہ سلامت رہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، یک زبان نعرہ حیدری. ذاکر جناب ملک زین عباس ساجد وہ خطاب فرمان دے جی، سلوات پڑھو سارے سبان بوازے بلان. دعا برائے حجت خدا. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتا تزکنہو وردکتا ونوتمتیہو فی حتویلا یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار کریم اللہ صدقہ پنجتن پاک دا. اے میرے بھائیں دی صفحہ ماتم اچھائی مالک اپنی بارگاہ چ منظور فرمان. اگے ذاکر صاحب آخ گئے نے تانوں کہ آمین آکھنا دعا مستجاب ہوندی. آمین سارے آکھیا کرو. اس دور دی بہت بڑی دعا مالک امام حسین بادشاہ زادار جتھوں جتھوں جتنے جتنے قدم ٹورایا محمد دی دھی توڑا ٹورایا اپنی بارگاہ چ منظور فرمائے. ساری دعاواں دی اک دعا سرکار حسن عسکری دے چن نبر کرم شہنشاہ ملک زمان وارث پنجتن بادشاہ دا مالک جلد جلد ظہور فرما. اللہم صلی علی محمد وال محمد. نعرہ تکبیر. کافی سیوانو جو میں خالق اکبر دا نام بلند ہے یک زبان ہو کے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، پاک اہل بیت دشمن تلانت، پاک سید آل قاتل تلانت، آل محمد ذاتِ بواز بلند صلوات. شیعہ حیدر کرار، سادات گر سادات، شیعہ سنی صاحبان، حاضرین مجلس، سرکار محمد مصطفیٰ دے استالِ پتر دے ذکر دی زینت لوگ تشریف فرماؤ میرے سامنے. بہت بڑا مقام ہے تہاڈا مٹی ہے بہن والیاں دا جڑے اپنا آرام اپنا گھر بار چھڑ کے محمد دے پتر دے ذکر چاہ گئے ہو. تسی جنتی لوگ ہو. جنت اس جان وادن جتھے آلے محمد دا ذکر ہوئے. تسی جنت اچ بیٹھو تے جڑا بندہ جنت اچ بیٹھے ہوئے اسنوں پھر تنگ نہیں کری دا کیونکہ فرشتے مار دین. جتھے جتھے بیٹھے ہو اگر جڑے نوجوان ہوئے کہ قدم اگے آ جاسو تے با جماعت ڈیوٹی دا لطف بھی زیادہ ہوندا ہے، ثواب بھی زیادہ ہوندا ہے. تے پیچھے جویں جویں مومنین آندے جاسن انہاں نوں جا لبدی جاسی. ہے اجازت میں ذکر پاک شروع کراں. مالک امام حسین تہاڈیاں عزتاں محفوظ رکھن. دکھان دی دھمدی یہ رہن کوئی نہیں. گل دی جڑے بندے نوں سمجھ آوے بولے ضرور. دکھان دی دھمدی یہ رہن کوئی نہیں. کدائیں سکھ تے چین کوئی نہیں. دکھان دی دھمدی یہ رہن کوئی نہیں. کدائیں سکھ تے چین کوئی نہیں. میں جاتی ماری جہان اندر یزید ڈھیرن حسین کوئی نہیں. محمد مصطفیٰ دا پتر بہت بڑا کریم ہے، بڑا وڈا لجپال ہے. تسی اپنے آپ نو تھوڑا نہیں سمجھنا تے نہ میں تانوں تھوڑا سمجھ کے پڑھنا ہے. اے ذکر انہاں بندیاں دا محتاج نہیں. اللہ دے جہان تے جتھے جتھے جڑی جڑی شے خالق نے آپ خلق کیتی ہے وہ اپنی زبان چالے محمد دا ذکر کر دی. سانو تو پھر ہر چیز عطا کیتی، اکھاں، زبان، ہاتھ، عقل، شعور، تو پھر اسی تے منتدار ہاں تے ذکر چاہ کے بیٹھے ہاں تے ذکر چ بولن نال بندے دی شان ودی ہے. میرا دل چاہندا ہے میں تانوں پنجابی دی 17-2-4 سناواں. ساڈے علاقے دے شاعر ہوئے نا حسرت بھیروی صاحب، انہاں سرکار وفا بادشاہ دا میدان صفی نے چونا لکھے ہاشمیاں دے ویڑے دے چند دا، ام البنین دے بچڑے دا، محمد مصطفیٰ دی پاک دھی دی دعا دا جڑا میدان صفی نے چونا لکھا ہے نا. حسرت بھیروی صاحب آدن اموی تیور دے ڈارا تھے جڑے پر شہباز نے کھولے. اموی تیور دے ڈارا تھے جڑا پر شہباز نے کھولے. کائنات انگشت بدن نہ تھی گئی، پہ گئے افلا کی چراولے. او غازی نکل میدان چایا، روح بولن ہولے ہولے. معلوم تھندا ہے کل دنیا دی ہن موت عباس دے کولے. مالک تہاڈی خیر کرن. لوڑ دی تھوڑ نہ ہوئے جے
وہ گلیاں وہ نگریاں وہ جائیں بستیاں جتھے ذکر مظلوم کربلا ہوندا ہے، آل محمد دی ذات تے باواز بلند صلوات۔ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات، سارے صلوات پڑھو، ہاتھ کھولو، صلاة وسلام ولا سید الانبیاء و مرسلین، نماز محتاج ہے وقت دی پروانی سدا جیو، جتنا بول دے پئے ہو میں مطمئن ہاں، آغاز مجلس ہے تے جدو مجلس شروع ہوندی پھر نکے نکے ذاکر پہلو پڑھ دینے تو پھر مجمع اینا کی بولدا ہے، جدو وڈے ذاکر آئے پھر تسی دل کھول کے بول لینا، بس تسی میرے لو ود پئے ہو این میرے واسطے کافی، تسی دعا کر دے سو میرا سفر آسان ہو جاسی۔ ربائی میں شروع کیتی ہے نماز محتاج وقتاں دی، نماز شبیر دے ماتمیاں واسطے، داڑھی شبیر دے ماتمی دے منہ تے سجدی ہے، اگو کسے کرنا اپنا عمل ہے، اسی امام حسین بادشاہ دے بوئے دے گداگر ہاں، ساڈا ڈیوٹی ہے دسنا حق دی بات، اگو عمل تو صاحب کرنا ہے۔ داڑھی صرف شبیر دے ماتمیاں واسطے، جنہاں واسطے انہاں رکھی نہیں، جنہاں پتہ نہیں انہاں روکی نہیں، انہاں ودا چھڈی ہے، لمٹی کوئی نہیں، تے نماز کوئی غوث کوئی کتب کوئی ابدال نہیں، نماز ڈائریکٹ سید ہے کونین دے دروازے تے آئی آ کے دستک دیتی، اندروں آواز آئی کون، باہروں آواز آئی میں نماز آ، اگر اندر حسین ہے تے باہر بھیجو، مہربانی مہربانی تسی دیو، اگر اندر حسین ہے نا تے باہر بھیجو، شبیر باہر ہے نا، نماز آدھی میں سنے تو آدم ہے افضل، شبیر فرمائے دل کو شک گئے، نماز آدھی میں افضل عبادت، میرا وقت ہو جائے تیری ماں نو کم چھڑنا پوندا، تیرے بابے نو گھر چھڑنا پوندا، تیرے نانے نو گھر چھڑنا پوندا، میں افضل عبادت شبیر نماز، بازو ناپ کیا دن بھول دی پئی ہے، میں نو سنیا تو نماز میں حسین، مہربانی جی تو نماز ہے میں بسم اللہ کر، تو نماز ہے میں حسین، میرے پاس تے ویکھ، اچھا شبیر نماز تے سوال کر کے دین، اچھا دس پوری کائنات چ وڈا نمازی، آدھی تیرا نانا محمد، پوری کائنات چ وڈی مسجد، مسجد نبوی، تیرے جسم چ جگہ کیڑی افضل سجدہ، شبیر فرمیندن ٹر جا، میں سالس نہیں ملنے فیصلہ تو آپ کر سا، توجہ میرے پاس رہے، اے تے میں تھانوں آخری نہ تسی بول دے نہیں پے، تسی بڑا سونا بول دے پے ہو، ہن منظر ہی ذاکر پیش کرنا ہوندا ہے، بول دے تسی اگے بڑا سونا پے ہو، نماز وقت ہویا ہے، نماز مسجد چاہی، شبیر مسجد چاہی، نماز شبیر دے مخاطب ہو کے دیو، ویکھ صحابہ دی صفا، او تیرا نانا، او مسجد نبوی، او سجدہ ہوندا پیا ہے، شبیر مسکرا کے اذر گھبرا گئی، میں وی تے آ گیا، تو گھبرا تے نہ، نہ میں آنا گیا، شبیر صفا نو عبور کردہ کردہ آ کے نانے دی پوچھ تے بہ کے نمازیاں دے پاسے منہ کر کے ادا کرے، پوری کائنات چ وڈا نمازی تے اس نو آکھو سر چاوے، اس نو آکھو نہ سر چاوے، نہیں جیڑا آدھائی نہ سجدہ گھٹا تیرے پیراں تے ورم ہوندن، اسے کہ جبریل جلدی جانا میرے سونے نبی نو آکھ سجدہ ودھا، میرا شبیر تیری پوشتے سوار ہے، محمد دے پتر نانے دی کنڈ تے جتنی دیر مرضی ہی بیٹھے رہے، کہنا دے بادشاہ سجدہ ختم کیتا، وہ جنہ پیچھے پڑی ہے نا آدھے نے لاجپالا ہوں آئی سجدہ بڑے لمبا کیتا جے،
یہ جڑی اج پڑھی ہے قبول ہے حسنین دا پاک نانا مسکرا کے ادن قیامت تک سکھ دے راسو انج دی نہ ہو سی قیامت تک سکھ دے راسو انج دی نہ ہو سی تائیں تے اڈا پیا نماز نماز حسین ذرا ویخ رسول ہے سجدے وچ وتے پشت سوار حسین تھلے خنجر نماز پڑھن دا دتا سبق اک سخت حسین فرمیندے دین دا وقت نماز ہوئی تے نماز دا وقت حسین ہاتھ کھڑا نعرہ حیدری مہربانی جی آو بھائی قصیدہ سنائیے قصیدہ میں وہ سنان لگا جیڑا سرکار علی بادشاہ دی دھی نے سفر کیتا ہے نا بابے دا خطبہ پڑھنے واسطے میں بسم اللہ بابا جی فقط دعا واسطے کیونکہ بازار دربار مصحب وچ پڑھیا جاندہ ہے زاکرین پڑھتے ہیں لیکن آل محمد دے ایسے فضائل نے کہ جڑے بیان کیتے جان نہ تے کائنات دے مصحب ختم ہو جان تے کائنات دیاں فضیلتاں تیرے سامنے آ جان کیونکہ اے او کائنات دے مالک نے اگر اے بد دعا کرن تے کائنات غرق ہو جائے انہاں بد دعا کیتی نہیں ہن توجہ تسا میرے پاس رکھنی ہے میں بات تانوں سمجھا سکا قصیدے دا لطف آ جا سی سرکار علی بادشاہ دی علی بیٹی سرکار علی بادشاہ دی علی بیٹی اپنے بابے دے لہجے جڑا اس لائن دے دربار وچ خطبہ سنایا نا وہ میں جناب تک پہنچانے کہ کائنات دی بادشاہ زادی کڑیاں چھ پابند ہے قرآن دے پارے مجبور نے اے لائن تخت بہ کیا دے نوکر میرے رعایا میری ہواری میرے دربار میرا تسی میرے قیدی ہو کائنات دی بادشاہ زادی جدو ایسا کہنا حسین نماز نہیں پڑھدا علی دی علی بیٹی سرکار فضا دا بازو ناپ کیا دے اما فضا ہن پیچھے ہٹ جا میرے بولن دا ٹائم آ گیا میں بسم اللہ کرا جیو امام حسین بادشاہ دے ذاکری تشریف لے ہن طبیعت تسی تھوڑی جی میرے نال ملا سو تے قران لکھ ہویا میں جناب نو سنان لگا علی بادشاہ دی علی بیٹی ام ابی ہا کائنات دی بادشاہ زادی اس لائن دے پاس وے کیا دین قید کر کے ہمیں جو لائے ہو ہم بڑی عز و شان والے ہیں قید کر کے ہمیں جو لائے ہو ہم بڑی عز و شان والے لفظاں تے غور کرنے ہاتھ کھولی جوانی بانے میں بسم اللہ کرا قید کر کے ہمیں جو لائے ہو ہم بڑی عز و شان والے ہیں فرد ثانی تسا سن سو قید کر کے ہمیں جو لائے ہو ہم بڑی عز و شان والے ہیں قید کر کے توجہ میرے پاس رہے قید کر کے ہمیں جو لائے ہو ہم بڑی عز و شان والے فرد ثانی میں تمہارے حوالے کر سا پتا کر سا تو سامنے کتنا سننا ہے ہم بڑی عز و شان والے ہیں جن کے اعمال سے بنے آیت دیکھ ہم وہ قرآن والے ہیں صدقے جاواں بہت مہربانی دوسرے سارے جیو امام حسین تہاڈا ٹورا ہے منظور کرے کائنات دی حکیم دی سطرہ میں تہاڈے حوالے کرن لگا غیور دھرتی ہے کائنات دی بادشاہ زادی جدو اپنے بابے دے لئی خطبہ بیان کیتا اس کتے نے کمل کیتا نوکراں نوں آدھا جاؤ اذانہ شروع کراؤ اذانہ شروع کراؤ علی دی علی بیٹی دا کوئی بندہ خطبہ نہ سن سکے عدنان کائنات دی بادشاہ زادی اے دے پاسے ویکھیا دل سورہ الحمد پڑھ کے تم دیکھو اس میں ہم ہی تو نام والے ہیں بسم اللہ کرو سورہ الحمد پڑھ کے تم دیکھو اس میں ہم ہی تو نام والے ہیں سورہ الحمد توجہ بھائی لفظت غور اس میں ہم ہی تو نام والے ہیں
جن پہ خالق درود پڑھتا ہے ہم درود و سلام والے ہیں، ہم درود و سلام والے ہیں، پوری دنیا میں کوئی ہم جیسا آج تک ہے نہ کوئی آئے گا، پوری دنیا میں کوئی ہم جیسا آج تک ہے نہ کوئی آئے گا، جو خدا کے قریب ہے اہلا ہم اسی خاندان والے ہیں۔ مہربانی صدقے جاواں بھائی، تہاڈی کیا بات ہے، مالک تہاڈی عشتہ محفوظ رکھن، یاد ہے گلاں سنتے رہنا، انہاں گلاں وچ کائنات بند ہے، آدھا تسی میرے کہہ دیو، تسی میرے پابند ہو، یزید زندہ باد ہو گیا ہے، اے تواڈے نوجوانوں دے سر نیزیاں تے نے، توجہ میرے پاسے رہے، تواڈے جواناں دے سر نیزیاں تے نے، میں زندہ باد ہو گیا، کائنات دی بادشاہ آزادی دے پاسے ویکھیا تے نے، نہیں تو بھلیا ہویا ہے، تو بھلیا ہویا ہے، ایک لمحے میں سارے مر جاؤ میرے یہ ایک اشارے سے پہلے، گل نہیں سمجھے یار، تھی گل نہیں سمجھے، ایک لمحے میں سہارے مر جاؤ میرے یہ ایک اشارے سے پہلے، ایک لمحے میں سہارے توجہ جی جاؤ میرے یہ ایک اشارے سے پہلے، گردنے کٹ کے سار گر جائے او سیف حیدر چلانے سے پہلے، سیف حیدر لانے سے پہلے رب اکبر نے روک رکھا ہے، ورنہ تم جانتے بھی ہو سارے، رب اکبر نے روک رکھا ہے ورنہ تم جانتے بھی ہو سارے، ہم نبی سے ہیں اور نبی ہم سے، ہم خدا کی زبان والے ہیں، بسم اللہ کرم، آدھا محمد کا پتر نماز نہیں پڑھتا، یہ گل جڑیاں علی بادشاہ دیاں دھیاں نوں اس اذیت دیتی ہے نا دربار وچ کھڑیاں کر کے، کہ آدھا جس ہی پوچھا نا حسین دا جرم کیا ہے، آدھا نماز نہیں پڑھتا، کہنا دی بادشاہ دادی اے دے پاسے وے کیا دل، تو نے ظاہر کیا زمانے کو بے نمازی پکڑ کے لائے ہو، تو نے ظاہر کیا توجہ بے نمازی پکڑ کے لائے ہو، ہم تو آل نبی ہیں تم جن کو رسیاں کچھ نہیں میرے آگے توڑ سکتی ہوں ایک اشارے سے، رسیاں کچھ نہیں توجہ بھائی آگے توڑ سکتی ہوں ایک اشارے سے، دین اسلام کے لیے ہم تو قید سب آسمان والے ہیں، صدقے جاواں سدا جی وہ لوڑ دی تھوڑ نہ ہوئے، ہے طبیعت ہور کسی دا جناب نو سناوا، پانی بوجھ بننے والا میں ذاکر نہیں، ذاکر بھی تشریف لے آئے، جتنی جت جی پڑھا کیڑا نہیں نہیں، قصیدہ اس دور دا بہت ہی پیارا بڑا شاہکار قصیدہ، فرد ثانی تو سنا کے پتہ کر سمے تسی کتنا سننا ہے، سرکار حسن عسکری بادشاہ اللہم صلی علی محمد و آل محمد، کائنات دے بادشاہ دے اس بچڑے دی لوری سنان لگا جڑا پردہ ہے غیبت وچ، ولی اللہ سر بادشاہ دی لوری لکھیے تو جناب تک پہنچانی ہے، دعا تسا کرنی، ہاں حسن دا جانی، حسن دا جانی، ہاں حسن دا جانی، او حسن دا جانی، حسن دا جانی، طبیعت تے ملاو نا، حسن دا جانی، ہاں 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 ہاں، حسن دا جانی، او حسن دا جانی، حسن دا جانی، او حسن دا جانی، حسن دا جانی، او حسن دا جانی، ہاں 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 ہاں،
हसन द जानी ओ हसन द जानी हसन द जानी ओ हसन द जानी हसन द जानी ओ हसन मैं चट पे करदा केड़ा बंदा मेरे आले पासे वेदा पया ते केड़े बंदे दी तवज्जो होर पासे हसन द जानी ओ हसन द जानी सखी आया बारवा सखी आया बारवा कदम चुम धरती सखी दी पेशानी चुमी आसमां हसन द जानी तबीयत मिलाओ ना तबीयत मिलाओ हाथ उचा है लरी सदके जावा मुल पा छड़े हसन द जानी ओ हसन द जानी हसन द जानी ओ हसन द जानी हसन द जानी ओ हसन द जानी सखिया आया बारवा सखिया आया बारवा कदम चुम धरती सखी दी पेशानी चुमी आसमां सदावा मरहबा दिया दुआवा पाक मा दिया सदावा मरहबा दिया दुआवा पाक मा दिया सखी नु दित्ती लारी होया रोश कुल जहां हसन द जानी मेहरबानी जी सदके जावा हाथ चा हैदरी बिस्मिल्लाह मैं लख वरी आखनी मेरी तो नौकरी है तू सदो आप कर हसन द जानी ओ हसन द जानी हसन द जानी ओ हसन द जानी सखिया आया बारवा सखिया आया बारवा कदम चुम धरती सखी दे पेशानी चुमी आसमां सदावा मरहबा दिया दुआवा पाक मा दिया सदावा मरहबा दिया दुआ पाक मा दिया सखी नु दित्ती लारी होया रोश कुल जहां हसन द जानी मालिक तुहाडियां इज्जतां महफूज रखे मुहम्मद दी धी तुहाडा टोरा मंजूर करे जितना ही फजाइल पढ़िए जड़ी बकिया छोड़ के आई बैठी है मैनू इमाम हुसैन दी इज्जत दी कसम है मैं सिर्फ तुहाडी इतनी मिन्नत करनी आ जाओ उन्हां रो लिए जिन्हां दे रोण वाला कौन आई रोना रोना फन नहीं मुहम्मद दी धी दी खैरात है जिसनों हंज अता करे मलक शाम मुहम्मद की धी मंजूर होवे तो वो मजलस कोई आके बह सकता है ना जी कड़ियल जवान बैठे हो एक मैं 70 बुजुर्गों तुहाडे हवाले कर लाँगा फकत तुसा दुआ की मेरा सफ़र आसान हो जासी तुहानू पता है तुसी साडी बुजुर्गों तो खानदान तो मेरे तो वाकफ हो रियाकारी नहीं मैनू आँदी मैं सिर्फ इतनी गल दा दसो जिन्हां दे पुत्रां दे चेहरियां ते नकाब होण उन्हां दीआं धीआं केड़ियां फड़देदार हो सा मैं दारैन कुर्बान करा मैं बिस्मिल्लाह करा रोवण वास्ते इतनी गल काफ़ी नहीं जिन्हां दे पुत्रां दे चेहरियां ते नकाब होण उन्हां दीआं धीआं केड़ियां पड़देदार हो सन जिन्हां हुजरियां च मरना ही जंगलां च रुल के मर गईआं आओ जिन्हां कदी बाजार दा नां ना सुनिया उन्हां छत्ती छत्ती बाजार अबूर कीते न मैं दारैन कुर्बान करा भाई क्या बात है तुहाडी अली दीआं धीआं भाई तुहाडी हाय कबूल करन मैं बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह करा बंद एक पढ़न लगा बंद ही होंदियां ने चार लाइना त्रै लाइना तुसा चुप करके अदब पढ़न दादियाँ उरियान ना सुनना ना आंदा है चार लाइना होंदियां ने बंद दियाँ बुजुर्ग चिट्ठी दाड़ियाँ वाले जड़े बैठो त्रै लाइना चुप करके सुनो चौथी लाइन तो तुसा फैसला करना है गल रोण वाली है तो रो लेने गल मातम वाली है तो मातम कर लेने पढ़दा पिया हो मैदान विगादा ओ कित कतर जवान जवाना ने सेवा हे मुढ़ सदक जावा तू जवानी माने तू बहन नसीब हो मैं बिस्मिल्लाह करा ओया
ਹੋਈਆਂ ਹੱਕ ਬਾਤਲ ਦੀਆਂ ਹੋ ਕਈ ਜੰਗਾ ਲੱਗਾ ਜਿੱਥ ਮੈਦਾਨ ਵਿਗਾੜਾ ਹੋ ਕਿਤੇ ਕਤਲ ਜਵਾਨ ਜਵਾਨਾਂ ਨੇ ਸੇਵਾ ਹੈ ਅਗਲੀ ਸਤਰ ਸੁਣੇ ਹੱਥ ਵਧੀ ਖੜਾ ਕਿਤੇ ਕਤਲ ਜਵਾਨ ਜਵਾਨਾਂ ਨੇ ਸੇਵਾ ਹੈ ਮੁਢੇ ਹੈ ਭੈਣ ਨਸੀਬ ਹੋਵੇ ਹੋਵੇ ਕਾਤਲ ਚੌਂਤੀਆਂ ਸਾਲਾਂ ਦਾ ਮਕਤੂਲ ਹੋਵੇ ਛੇ ਅਮੀਰ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਹੁਣ ਤੱਕ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਹੋਵੇ ਕਾਤਲ ਚੌਂਤੀਆਂ ਸਾਲਾਂ ਦਾ ਮਕਤੂਲ ਹੋਵੇ ਛੇ ਹਾਂ ਜਿਹੜੇ ਨਿੱਕੀ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਕਾਤਲ ਚੋਤੀਆਂ ਸਾਲਾਂ ਦਾ ਮਕਤੂਲ ਹੋਵੇ ਛੇ ਅਗਲੀ ਸਤਰ ਸੁਣ ਲੈ ਸੇ ਅਗਲੀ ਸਤਰ ਸੁਣ ਲੈ ਸੇ ਕਾਤਲ ਨਾਮਾ ਤੋਂ ਰੁਸਦੇ ਪੈਣ ਮਕਤੂਲਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਤੇ ਭੈਣਾਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਵੇਦੀਆਂ ਪਈਆਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਅੱਬਾਸ ਦਾ ਕਾਤਿਲ ਆਇਆ ਇਨਾਮ ਲੈ ਕੇ ਵੱਲਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਿਲ ਆਇਆ ਇਨਾਮ ਲੈ ਕੇ ਵੱਲਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਕਾਸਿਮ ਦਾ ਕਾਤਿਲ ਆਇਆ ਇਨਾਮ ਲੈ ਕੇ ਵੱਲਿਆ ਰੋਣ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਦੇ ਅਸਗਰ ਦਾ ਕਾਤਿਲ ਆਇਆ ਇਨਾਮ ਸੱਟ ਕੇ ਆਦਾ ਮੇਰਾ ਕੰਮ ਵੱਡਾ ਇਨਾਮ ਥੋੜ੍ਹਾ ਹੈ ਇਹ ਲੈਣ ਆਦਾ ਤੂੰ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਜੋ ਢੇਰ ਇਨਾਮ ਮੰਗਣਾ ਹੈ ਆਦਾ ਉਹ ਹਸੀਨ ਸ਼ਿਮਰਦਾ ਖਾਲੀ ਤਾਂ ਮੈਂ ਕੁੜੇ ਇਨਾਮ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਜਿਹੜਾ ਮਾਂ ਕੁਮਾਰ ਨਹੀਂ ਸਾੜ ਸੰਗਦਾ ਮੈਂ ਮਾਰ ਉਹ ਸ਼ਾਹ ਹੋ ਮੈਂ ਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਅਗਲੀ ਸਤਰ ਸੁਣੀ ਹੱਥ ਬੱਧੀ ਖੜਾ ਰੱਖ ਤੀਰ ਕੁਐਨ ਨਿਸ਼ਾਨੇ ਤੇ ਨਿਸ਼ਾਨੇ ਤੇ ਲਾਇਆ ਉਹ ਮੇਰੇ ਤੀਰ ਦੀ ਨੋਕ ਦੇ ਕਈ ਵਾਰੀ ਆਇਆ ਹੱਥ ਸ਼ਬੀਰ ਦੀ ਜਿਹੜੀ ਮੋ ਰੋਕਿਆ ਦੀ ਆਪਣਾ ਤੀਰ ਵੇਖ ਮੇਰਾ ਸਗੀਰ ਵੇਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੇਰਾ ਰੋਣਾ ਕਬੂਲ ਕਰਨ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਬੇਗਰ ਮੇਰੇ ਤੀਰ ਦੀ ਨੋਕ ਕੇ ਕਈ ਵਾਰੀ ਆਇਆ ਹੱਥ ਸ਼ਬੀਰ ਦੀ ਹੁਣ ਰੋਕੇ ਤੇ ਸੁਣ ਜੇ ਰੋਕੇ ਤੇ ਸੁਣ ਰੋਕੇ ਤੇ ਸੁਣ ਅਕਬਰ ਲਹਿ ਗਿਆ ਸੀ ਕਾਸਮ ਲਹਿ ਗਿਆ ਸੀ ਅੱਬਾਸ ਜਿਸ ਦੇ ਵੱਡੇ ਮਾਣਾਸ ਲਹਿ ਗਿਆ ਸੀ ਕੱਲਾ ਰਹਿ ਗਿਆ ਕਰਬਲਾ ਦਾ ਸੁਲਤਾਨ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲਾਂ 'ਚ ਖੜ ਕੇ ਆਦਾ ਕੋਈ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਮਦਦ ਕਰੇ ਔਖੀ ਗੱਲ ਹੈ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਛਿਆਂ ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਅਲੀ ਨੂੰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪੀਂਘੇ 'ਚੋਂ ਸੱਟਿਆ ਹੈ ਖੈਮੇ ਦੇ ਦਰ 'ਤੇ ਆਇਆ ਹੁਸੈਨ ਦਾ ਅਸਗਰ ਮੇਰੇ ਆਕਾ ਡਿੱਠ ਹੈ ਜ਼ਖਮੀ ਸ਼ਬੀਰ ਘੋੜੇ ਦੇ ਜ਼ੀਨ 'ਚ ਬਹਿ ਨਹੀਂ ਸਕਿਆ ਛਿਆਂ ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹਾਨਣ ਲਾਇਆ ਵੇਖਿਆ ਦੇ ਅਸਗਰ ਤੈਂ ਬੁਲਾਇਆ ਆਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਬੁਲਾਇਆ ਮੈਂ ਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਤੂੰ ਸਰੋ ਕਹਿਣਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖ ਕੇ ਬਾਬਾ ਮੈਂ ਬੁਲਾਇਆ ਸ਼ਬੀਰਾ ਦਿਨ ਕਿਉਂ ਬੁਲਾਈ ਆਦਾ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲਾਂ 'ਚ ਖੜ ਕੇ ਮਦਦਾਂ ਪਿਆ ਮੰਗਣਾ ਹੈ ਮੈਨੂੰ ਲੈ ਚੱਲਣਾ ਮੈਂ ਵੀ ਤੇ ਕਰਬਲਾ ਦਾ ਆਲੀ ਹਾਂ ਸ਼ਬੀਰਾ ਦਿਨ ਤੂੰ ਮੈਦਾਨ ਜਾ ਕੇ ਕਿਆ ਕਰ ਸੇ ਨਾ ਤੂੰ ਤੀਰ ਚਲਾ ਸਕਣਾ ਨਾ ਤੂੰ ਨੇਜ਼ਾ ਚਲਾ ਸਕਣਾ ਉਸ ਵੇਲੇ ਪਿਓ ਦੇ ਹੱਥਾਂ 'ਤੇ ਉੱਚਾ ਰੁਣਾ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਆਦਾ ਮੈਂ ਹੱਕ ਮੰਗਸਾ ਇੰਜ ਮੰਗਸਾ ਪਾਣੀ ਜਿਵੇਂ ਤੇਰੀ ਦਾਦੀ ਹੱਕ ਮੰਗਿਆ ਈ ਉਸ ਵੇਲੇ ਸ਼ਬੀਰ ਰੁਣਨ ਰੋਕਿਆ ਦਿਨ ਚੱਲ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੈਦਾਨ ਲੈ ਕੇ ਜਾ
ਜਾਵਾਂ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਸ਼ਬੀਰ ਨੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੱਥਾਂ 'ਤੇ ਚਾਇਆ ਹੋਇਆ ਇਹ ਕੁੱਤੇ ਬਕਵਾਸ ਕਰਕੇ ਆਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਮੇਲਾ ਗਿੱਧੀ ਆਉਂਦਾ ਇਹਦੀ ਮੰਨਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰੁਨਨ ਸ਼ਬੀਰ ਰੋ ਕੇ ਆਦੇ ਨਾ ਤਾਂ ਕੁਰਾਨ ਦਾ ਆਖਰੀ ਵਰਕੇ ਇੱਕ ਘੁੱਟ ਪਾਣੀ ਦਾ ਦਿਓ ਉਹ ਮੇਰਾ ਅਸਗਰ ਪਿਆਸ ਹੈ ਇਹ ਆਦੇ ਨੇ ਪੀਣਾ ਆਪ ਇਸੂ ਬਹਾਨਾ ਬੱਚੇ ਦਾ ਕਰਦਾ ਇਹ ਜੋ ਆਦੇ ਸਾਡੇ ਪੀਂਘੇ ਵਾਲੇ ਬੋਲਦੇ ਨੇ ਆਪ ਮੰਗੇ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਦਿਸੈ ਉਹ ਮੈਂ ਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਅਸਗਰ ਨੇ ਪਾਣੀ ਮੰਗਿਆ 9 ਲੱਖ ਨੇ ਸੁਣਿਆ ਇਹ ਹੁਰਮਲਾ ਤੀਰ ਪਾਏ ਇਹ ਬਗੈਰਤ ਇਸ ਨੂੰ ਸ਼ਿਮਰ ਆਦਾ ਹੋ ਇਸ ਦੀ ਬੱਚੇ ਦੀ ਕਲਾਮ ਕਥਾ ਕਰ ਮਰਨਾ ਸਾਡੀ ਆਪਸ ਜੰਗ ਹੋਵੇ ਸੀ ਇਸ ਤੀਰ ਕਮਾਨ ਚੋ ਪਾਇਆ ਜਿਹੜਾ ਜੰਗਲ 'ਚ ਘੋੜਿਆਂ ਨੂੰ ਮਾਰਿਆ ਪੈਂਦਾ ਹੈ ਦੌੜੀ ਰਬਾਬ ਰੋਕਿਆ ਦੀਏ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਾ ਮੇਰੇ ਪਿਓ ਮੇਰੇ ਦਾਜ ਤੀਰ ਕਮਾਨ ਕਿਉਂ ਰਖਾਇਆ ਆਪਣਾ ਪੇਕਾ ਸੰਦੂਕ ਖੋਲਿਆ ਆਪਣਾ ਤੀਰ ਕਮਾਨ ਬਾਹਰ ਕੱਢਿਆ ਹੁਰਮਲ ਦੀ ਗਰਦਨ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਬਣਾਇਆ ਭਾਜ ਪਈਏ ਫਿਜ਼ਾ ਰੋਕਿਆ ਦੀਏ ਜ਼ੈਨ ਭਾਜਾ ਭਰਜਾਈ ਜੰਗ ਤੇ ਜੁੜ ਗਈਆ ਮੇਰੀ ਸੈਨ ਸੈਨ ਬਿਆਲੀਆ ਰਬਾਬ ਦੇ ਤੀਰ ਕਮਾਨ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਦੂ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਬੀਬੀਆਂ ਦੇ ਹੁਕਮ ਕਰੋ ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਤੇਰੇ ਪਿਓ ਦਾ ਨਾਮ ਬੀਬੀਆਂ ਦੀ ਅਮਰੌਲ ਕੈਸ ਤੇ ਮੇਰੇ ਪਿਓ ਦਾ ਨਾਮ ਬੀਬੀਆਂ ਦੀ ਹੈਦਰ ਕਰਾਰ ਰੁਨੀ ਮੇਰੀ ਸੈਨ ਤੇ ਰੋਕਿਆ ਦੀ ਕੌਣ ਬਹਾਦਰ ਬੀਬੀਆਂ ਦੀ ਤੁਸਾਂ ਬਹਾਦਰ ਤੇਰਾ ਅੱਬਾਸ ਬਹਾਦਰ ਤੇਰਾ ਕਾਸਮ ਬਹਾਦਰ ਬੀਬੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੀ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਮੈਂ ਰਾਹ ਬਣਵਾ ਦੇਣੀ ਆ ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੀ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਪਿਆਰਾ ਲੱਖ ਅਸਗਰੋਂ ਵਿਣਾ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਤੋਂ ਵਾਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ਾ ਦੀ ਧੀ ਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਇਹਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਅਸਗਰ ਨਹੀਂ ਸ਼ਬੀਰ ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੀ ਫਿਰ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੱਕਲ ਮਾਰ ਬੀਬੀਆਂ ਦੀ ਵਲਾਲ ਗਰਦਨ ਸਿੱਧੀ ਕਰ ਤੀਰ ਪਿਓ ਨੂੰ ਲੱਗ ਵੈਸੀਆ ਆਪਣਾ ਪਿਓ ਦੀਆ ਤਲੀਆ ਤੋਂ ਵਧਿਆ ਆਪਣਾ ਕਾਤਲ ਨੂੰ ਆਦਾ ਓ ਮੈਂ ਪਾਣੀ ਮੰਗਿਆ ਆਇਆ ਮੁਜਰਮ ਮੈਂ ਹੋ ਬੇ ਜੁਰਮ ਹੈ ਚਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਹੋ ਰਾਕਸ਼ਿਸਤ ਸਹੀ ਤੇਰਾ ਹੱਥ ਪਿਆ ਕਮਦਾ ਸਾਰੇ ਮੋਮੇ